ݙیہدا پئیں؟ اے یار، یاریں کوں ݙیہدا پیاں، کتھاں ودن تھئے۔ اڄ اساں ذرا ٻئے علاقے آئے ودوں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت یار ٹھیک ہے؟ اڄ تہاݙا بھرا آیا ودے ایݙے ٻئے علاقے دے وچ، نویں نکور علاقے دے وچ۔ میں آکھیا اپݨے بھراویں کوں اے علاقے دا وزٹ کروا گھناں۔ اے ساݙا علاقہ ہے، نواں علاقہ، جیندا میں پہلے ذکر کر چکا ہاں اپݨے ولاگ دے وچ۔ اتھاں ہݨ ساݙے گھر بݨدے پئن، اڄ میں اتھاں وزٹ کرݨ آیا وداں۔ میں آکھیا چلو بھائی جان ہوݨیں کوں ݙکھا گھنوں، اے ساݙے گھر بݨدے پئن بھائی جان۔ گھر the portion تہاکوں ݙکھلینداں۔ اے سامان آیا پئے گھر دا، اے بجری وغیرہ ہے، اے پاݨی دا ڈرم بھریا لاتھے، بجری ہے، پتلی بجری، موٹی بجری۔ اے ریتا، او خیمہ ہے، خیمے دے وچ سیمنٹ وغیرہ پئے تھیا۔ سارا سسٹم ݙکھلینداں بھائی جان ہوݨیں کوں۔ اے لیبر ٻیٹھی ہے تھئی، میݙا اپݨا ماموں جان ہی ٻیٹھن تھئے، تہاکوں اے ݙکھلیندوں۔ اے اسد بھائی ٻیٹھن تھئے، اصغر بھائی دے چھوٹے بھائی۔ انجینئر ہے۔ اے بھائی جان انجینئر ہے، اے اوندا وݙا بھرا سپروائزر ہے، مستری ہے۔ اے سیف اللہ بھائی جان ہوݨی ٻیٹھن تھئے، شرم کنے تلے منہ ماری ٻیٹھن۔ اے میݙے انکل ہن، انکل نواب خان۔ اے ہر ویلے اتھاں ہی ہوندن، نگرانی کریندے پئن گھر دی۔ مطلب اے جیڑھا ساݙا گھر بݨدا پئے، گھر the portion تہاکوں ݙکھلینداں بھائی جان ہوݨی کوں۔ اے کچن the system ہے، اتھاں کچن وغیرہ بݨسی۔ اے ساݙا فرسٹ روم ہے، مطلب اینکوں ایز اے ہال کمرہ استعمال کریسوں۔ ایندے نال والا ساݙا ٻیا بیڈ روم ہے، او تہاکوں ݙکھلینداں۔ پہلے ہال کمرے دے تہاکوں اندر دا وزٹ کروینداں۔ اے ماشاءاللہ ہال کمرہ ہے۔ اے پورا سسٹم۔ اے ہال کمرہ تھی ڳیا ساݙا۔ اے ساݙا بیڈ روم، بیڈ روم تہاکوں اندر کنے ݙکھلیندے سے۔ اے ساݙا بیڈ روم سئیں، نویں کمرے دا، نویں پورشن دے وچ بیڈ روم ہے۔ اے الماری ہے، ایں کمرے دے وچ الماری رکھے سے، ہال کمرے دے وچ الماری کینسے رکھی۔ اے کمرے دی اساں آکھیا الماری چلو ہووے پئی، سیٹنگ صحیح رہ ویسی ایں کمرے دے وچ۔ اے اٹیچ واش روم ہے، واش روم مطلب ایندا اڄݨ تک کم ایندے ہی رہندے۔ ایندا کم ہی کمپلیٹلی، مطلب اے کمپلیٹ کائنی تھیا، فی الحال ایندا کم وی رہندا پئے۔ مطلب اے جوں ہی جوں ہی باقی کم تھیندے رہندن، پورے پورشن دا کم آہستہ آہستہ ایویں سٹارٹ تھیا پئے۔ انشاءاللہ امید ہے ہک مہینے دے اندر اے کمپلیٹ تھی ویسی۔ اوندے بعد اتھائیں اساں شفٹ تھی ویسوں۔ ول جیلے شفٹ تھیسوں، اوں ویلے دے مناظر بھائی جان ہوݨی کوں ݙکھلا ݙیساں۔ اے آؤٹ ڈور واش روم ہے، اے اوندا دروازہ ہے۔ تے ول ایندے نال اے جگہ خالی پئی ہے، تے اتھوں سیڑھی پیندے سے اتے چڑھاوݨ واسطے۔ اتھوں کنے سیڑھی چڑھسی، ایں جا کنے، مطلب اے جیڑھی ساݙی لوکیشن پئی ہے سیڑھی واسطے اساں سٹی پئے سے، اساں آہدے سے اتھوں سیڑھی پا ݙیسوں۔ تے اوندے علاوہ اے ساݙے راہکیں دا گھر رادھا پئے، انہیں دے مال وغیرہ واسطے چارہ رادھی پئے سے۔ اتھاں ساݙے راہک جیڑھے ہن نا، او اپݨا ڈنگر وغیرہ جھلی پئن، انہیں کوں مطلب اے گھاہ وغیرہ پیسن۔ اے ساری ساݙی فصل ہے ماشاءاللہ، الحمدللہ۔ اے 15 وگھے، مطلب اے 7.5 ایکڑ پیاز کاشت کیتی پئے سے۔ اے پورشن ہے، وت ایندے نال اے جیڑھا فرنٹ تے پلاٹ پئے تھیا، اے خالی پلاٹ پئے۔ ایندے نال ول ٻیا پلاٹ ہے، اوندے وچ سبزہ نظر آندا پئے، تھوڑا دور ہے۔ او پلاٹ دے وچ وصل کاشت کیتی پئے سے۔ الحمدللہ ایں سال وصل بڑے بہترین ہن۔ اگر کہیں بھائی جان نے ساݙے علاقے دی وزٹ کرݨی ہووے تو ساکوں ݙسا ݙیون، اساں انہیں کوں اپݨے علاقے دی وزٹ کرویندے سے۔ لوکیشن سینڈ کرینداں، بھائی جان ہونی آ ونڄن۔ ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ ہے، کافی خوبصورت۔ اے ساݙا بور تھیا کھڑے، ٹربائن 300 فٹ۔ جی سائیں۔ اے 300 فٹ دے اتے بور تھیا کھڑے سے۔ اے فرنٹ کھلی ہے۔ جی۔ چلو فی الحال اڄ اتنا ہی کافی ہے۔ دوست سݙیندے پئن، میں ذرا دوستیں دو وینداں، انشاءاللہ ولا کل نیکسٹ ویڈیو دے وچ انشاءاللہ ولا ملسوں۔ فی الحال واسطے اپݨے بھرا کوں ݙیسو اجازت، انشاءاللہ اللہ حافظ، کل ملسوں۔